نظامی صاحب، اے ݙسو جو اڄ سینیٹ دے الیکشن واسطے سابق وزیراعظم یوسف رضا گیلانی درخواست ݙتی ہے اور انہاں دے تجویز کنندہ اور تائید کنندہ وی ݙو سابق وزرائے اعظم ہن۔ ایں موڑ کوں کیویں ݙیہدے ہو تساں؟ نہ صرف گیلانی صاحب دے تجویز کنندہ اور تائید کنندہ ݙو سابق وزرائے اعظم ہن، بلکہ او وفاقی علاقے اسلام آباد جو سینیٹ دے امیدوار ہن۔ میں سرائیکی وسیب دے تمام ایم این ایز کوں درخواست ہے، ریکویسٹ ہے، کرینداں کہ او سرائیکی وسیب دے فرزند کوں، یوسف رضا گیلانی کوں کامیاب کرن، خواہ او ایم این ایز کہیں پارٹی دے وی ہن۔ تے اے بہرحال کیونکہ اساݙا نمائندہ ہک سرائیکی وسیب وچوں بݨے، کیونکہ اساݙا حق کوئی نہیں نا، سینیٹ دے نمائندے وچوں آدھی حد دا حق ہے پنجاب وچوں، کوئی پارٹی نہیں ہے جی، لہذا اے لازمی ہے کہ یوسف رضا گیلانی کوں کامیاب کرو۔ یوسف رضا گیلانی کوں اگر تساں جیویں آکھیے کہیں وی پارٹی نال تعلق رکھݨ والے، یعنی کہ ݙوجھے پارٹیاں نال تعلق رکھݨ والے اگر یوسف رضا گیلانی کوں ووٹ ݙے ویندن تاں انہیں دی رکنیت خطرے اچ ہوسی؟ نہیں، انہیں دی کوئی رکنیت ایں واسطے خطرے اچ کائنی ہوسی، کہیں دی کوئی رکنیت خطرے اچ کائنی۔ تساں جیڑھے حلقے اچ ٻیٹھے وے، اتھوں دے تونسے تحصیل دے، ڈیرہ غازی خان دے ایم این ایز کوں کیا آکھسو؟ بالکل، اپݨے واسطے تاں خاص طور تے اپیل کریساں۔ کیکوں آکھسو؟ اپݨے ایم این ایز کوں، خواجہ شیراز صاحب کوں، سردار امجد خان وی اساݙے علاقے دے وچوں کجھ ووٹ، انہیں کوں درخواست کریسوں کہ او یوسف رضا گیلانی صاحب کوں ووٹ ݙیون۔ اے فیصلہ انہیں ݙو جنہیں دا ناں چاتے وے، انہیں واسطے سیاسی طور تے کینجھا ہوسی، انہیں دی سیاسی زندگی واسطے؟ انہیں واسطے فائدہ مند ہے اے فیصلہ، پر او کوئی سیاستدان تاں کائنی کھڑا، انہیں دے مقابلے جیڑھا امیدوار ہے، او کوئی سیاستدان تاں کائنی، نہ او اتھوں دے رہائشی ہن، آئے تے ڳئے، اتھاں وزیر خزانہ بݨ ڳئے، وت لڳے ڳئے۔ اے اتنی اہم ڳالھ ہے کہ تساں ویڈیو پیغام ݙیوݨ پسند کیتے ایں سیٹ واسطے اور ایں جتنی آواز ہوسی ساݙی، جتنی کوئی سݨدے، لازماً ہر آدمی کوں اے آکھݨا چاہیدے اپݨے ایم این ایز کوں، اے کوئی ڳالھ ہے۔ ایم این ایز the رائے دے وچ انہیں دے لوکیں دی رائے شامل ہوندی ہے۔ اگر یوسف رضا گیلانی جیت ڳئے تاں پاکستان دے سیاسی مستقبل تے کیا اثرات پوسن؟ ایں واسطے مستقبل دے اثرات پوسن کہ سینیٹ دے وچ سابق وزیر اعظم ڳیا ٻیٹھے اور مے بی او چیئرمین ہی بݨ ونڄن کہ قدآور شخصیت ہن۔ اور سرائیکی وسیب وچ ایں کولوں ٻی وݙی کیا ڳالھ ہوسی کہ اساݙا نمائندہ پہلی دفعہ ونڄ کے سینیٹ دا ممبر، مطلب ہے، نہ صرف ممبر بلکہ چیئرمین ونڄ کے بݨے۔ حلقہ این اے 189 دے وننگ کینڈیڈیٹ ہن خواجہ شیراز محمود، انہیں کوں تساں آخر تے کیا پیغام ݙیسو؟ ایہو آہدا ٻیٹھاں کہ لازماً او ݙیون ووٹ۔ اگر اے پہلے تاں ووٹ خفیہ ہوسن، کیونکہ اے آئین دے وچ لکھیا ہوئے۔ اگر سپریم کورٹ اوپن آہدی ہے، ول ݙتیاں ونڄن۔ کوئی نہیں فرق پوندا، کوئی ممبرشپ نہیں کڈھ سڳدا سینیٹ دے ووٹ دے اتے۔ تہاݙا اے پیغام سارا وسیب اپݨے اپݨے نمائندے نوں بلکہ میں نہ صرف وسیب دا پیغام ہے، بلکہ وسیب دے وچ جتھاں جتھاں اے لوگ سݨدے ٻیٹھے، اپݨے نمائندیاں کوں آکھن، او خواہ کئی پارٹی دے ہن۔ مسئلہ اے جتھاں پارٹی دا الیکشن ہوندے، اتھاں اے ہک صوبے دا الیکشن وی ہوندی ہے۔ بلوچستان دی نمائندگی ہے، سرائیکی وسیب دی نمائندگی کوئی نہیں ݙیندا۔ اور ایں جیہڑا قد آور سیاستدان اگر نمائندہ بݨدے تاں اے تاں سرائیکی وسیب دی سیاست اڳوں تے تھیسی، صوبے دی سیاست وی اڳوں تے تھیسی۔